National command and operation centre ملڪ جي ڪجهه ضلعن ۾ 11 اپريل تائين تعليمي ادارا بند ڪرڻ جو اعلان ڪيو آهي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون بريڪنگ نيوز آهي ته اين سي او سي ملڪ جي ڪجهه ضلعن ۾ 11 اپريل تائين تعليمي ادارا بند ڪرڻ جو اعلان ڪيو آهي. اين سي او سي جي اجلاس کانپوء تعليم واري وفاقي وزير شفقت محمود پريس ڪانفرنس ڪندي ٻڌايو آهي ته اهڙا ضلعا جتي ڪورونا جي ڪيسز جي شرح وڌيڪ آهي اتي تعليمي ادارا 11 اپريل تائين بند رکڻ جو فيصلو ڪيو ويو آهي. هن ٻڌايو آهي ته وفاقي گادي واري شهر اسلام آباد ۾ به سمورا تعليمي ادارا 11 اپريل تائين بند رهندا. وفاقي وزير وڌيڪ چيو آهي ته نائين ۽ ڏهين جماعت جا امتحان شيڊيول موجب مئي جي آخر ۾ ٿيندا جڏهن ته ڪيمبرج جا امتحان جلد شروع ٿيڻ وارا آهن پر انهن سان هڪ ٻي گڏجاڻي ڪري ڪيمبرج سسٽم جو فيصلو ڪنداسين. بلڪل ناظرين اهم خبر اوهان تائين پهچايون پيا national command and operation centre ملڪ جي ڪجهه ضلعن ۾ 11 اپريل تائين تعليمي ادارا بند ڪرڻ جو اعلان ڪيو آهي. اين سي او سي جي اجلاس کانپوء تعليم واري وفاقي وزير شفقت محمود پريس ڪانفرنس ڪندي ٻڌايو آهي ته اهڙا ضلعا جتي ڪورونا جي ڪيسز جي شرح وڌيڪ آهي اتي تعليمي ادارا 11 اپريل تائين بند رکڻ جو فيصلو ڪيو ويو آهي.